تے آخری گفتگو ہے چند منٹ دی، اوندے بعد مشاعرہ شروع تھیسی۔ میں ملک عثمان بھٹہ صاحب کوں آکھساں جو آون۔ سوجھل دھرتی واس اے تنظیم جیندا اے بینر لڳا کھڑے، تے ایندے بارے تھوڑی جہی گفتگو کریسن ملک عثمان بھٹہ صاحب۔ سارے دوستیں کوں، سارے دوستیں کوں محبتیں بھرا سلام۔ 31 سالیں وچ شاید اے پہلا سال ہے جیندے وچ اڄ دی محفل دے وچ استاد نذیر کینی۔ ڳالھ کیویں کریجے؟ ساریں توں پہلے میں اتھاں ٻیٹھے ہوئے تمام دوستیں بزرگیں کوں استاد نذیر دی تعزیت کریساں۔ ہیں واسطے تعزیت کریساں جو اساں سارے استاد نذیر دے سوگوار ہوں، اساں سارے ہوندے پسماندگان ہوں، اساں سارے دا ݙکھ مشترکہ ہے۔ ایہو تاں استاد نذیر دا فیض ہے جو اساں اپݨے ݙکھ اکٹھے ونڈݨے تے ہک ٻئے کوں ڳل لا تے اکٹھے رووݨے۔ اتھاں آ تے ڳالھ کرݨ، اپݨی تنظیم دا تعارف کرݨ دا موقع ݙیوݨ تے میں عاشق بزدار سئیں دا شکریہ ادا کریساں۔ 31 سالیں توں اے رنگ رچائی کھڑن، کمال ہے ہنیں دا، سارا کجھ لا ݙتے نے، اپݨا مال، اپݨی جائیداد، اپݨے بھرا، اپݨی اولاد ہی ساکوں ݙے ݙتی نے۔ موضوع ݙو اساں جو ساݙی سرائیکی تحریک دے اڳواݨیں دا اے تحفہ ہے جو جیڑھی آواز پہلی دفعہ بنگلہ قرہی توں نکلی ہئی، اڄ ہوندی گونج ایوان اقتدار دے برآمدے تے ڈرائنگ روم وچ سݨیندی پئی ہے۔ اے یقیناً ٻہوں وݙا کارنامہ ہے۔ اساں چاہندوں جو اے مچ مچائی رہ ونڄوں۔ ایں سلسلے وچ فاضل پور دے چند دوستیں، جنہاں وچ صوفی تاج گوپانگ، انجینئر شاہ نواز خان مشوری تے رزاق شاہد صاحب شامل ہن، صلاح کیتی ہے جو اینجھی ہک سرائیکی تنظیم بݨائی ونڄے جیڑھی مسلسل عملی طور تے اقدامات کرے، عملی پروگرام کرے، اینجھے پروگرام کرے جیندی وجہ توں سرائیکی ادب تے ثقافت کوں ترویج ملے۔ ایں مشورے دے بعد باقی دوستیں نال رابطہ کیتا ڳئے۔ پچھلے ہفتے ڈریڈ فاضل پور تے ہک ابتدائی پروگرام کیتا ڳئے، جیندے وچ سئیں عاشق بزدار، سئیں رؤف لنڈ، سئیں تاج گوپانگ دے علاوہ کافی نوجوانیں وی شرکت کیتی ہے۔ ہیں تنظیم دا ابتدائی خاکہ بݨایا ڳئے تے ہیندا ناں سوجھل دھرتی واس رکھیا ڳئے۔ فیصلہ کیتا ڳئے جو ہیں تنظیم دی شمولیت بالکل وی محدود کائنا ہوسی۔ سرائیکستان اچ رہݨ آلا ہر سرائیکی تے ٻاہر رہݨ آلا ہر سرائیکی ٻولݨ آلا ہیندا ممبر تنظیم بݨݨ توں ہے پیا۔ میں وضاحت کر چھوڑاں جو سرائیکی خطے دا ہر واسی، ہر دھرتی واس، ہوندی مادری زبان چاہے پنجابی ہے یا اردو، سندھی ہے یا بلوچی، او سرائیکی ہے، او اساݙا اپݨا ہے۔ ہیں تنظیم دا کوئی رنگ کینی، نہ ساوا، نہ رتا، نہ پیلا، نہ کالا۔ ہیندا رنگ صرف ہکو ہے، نیلا رنگ، نیلی اجرک دا نیلا سرائیکی رنگ۔ اتھاں کوئی تفریق کینی، نہ خان سردار دی، نہ کہیں سیاسی جماعت دی۔ اتھاں ہر سیاسی جماعت دی تفریق توں بغیر سارے دوستیں نال، سارے سوجھل دھرتی واسیں نال گزارش ہے جو او ہیں تنظیم دے ٻانہہ ٻیلی بݨو، اپݨی سرائیکی بچاؤ تے اپݨا صوبہ بݨاؤ۔ مہربانی۔ دوستو، ملک عثمان بھٹہ صاحب اے سوجھل دھرتی واس تنظیم دا تعارف پئے کرویندے ہن۔ تاں ہݨ مشاعرے دی کارروائی دا آغاز تھیندا پئے۔